سلام جغلان، برار خاخوران، شیمی جان قربان، به کانال آشپزی آزی رشتی خوش بمویید. نیاز داریم به ایتأ سینه‌ی مرغ و بال و کتف. اول سینه‌ی مرغ به هر مدلی که دوست دارید خورده کنید. بعد از اینکه سینه‌ی مرغ خورده کودید، قابلمه جا دوکنید به همراه بال و کتف، بهش آب جوشیده، نمک و زردچوبه اضافه کنید، 45 دقیقه زمان بدید تا امی مرغ آماده به. تا امی مرغ بپزه، لوبیا سبزی که از قبل خورده کوده بیم، با آب و نمک، هویجم که قشنگ خورده کنیم، لوبیا سبز و هویج با همدیگه نیهیم ایتأ 20 دقیقه تا بپزه. تا امی لوبیا سبز و هویجم که بپزه، ایتأ دانه سیب زمینی داریم. سیب زمینی نه بزرگ نه کوچیک، ایتأ سیب زمینی متوسط خلالی بزنیم. بعد ایتأ دانه پیازم داریم، پیازم نگینی خورده کنیم. وقتی امی پیاز قشنگ نگینی خورده کودیم، پیاز خکاره جا دوکنیم. ایتأ قاشق روغن کافیه. نمک و زردچوبه زنیم. یه چند دقیقه زمان دیم تا پیاز از خامی در بیه. جغلان، من غذای رژیمی چکودم، زیاد از روغن استفاده نکودم، تمام امی مواد پخته. شما تنید اگه دوست دارید سرخه کنید. مرغ و لوبیا سبز و هویجم که بپخته، به سیب زمینی و پیاز اضافه کنیم، چند قاشق بهش نارنج زنیم. انم از امی خوراک مرغ و سبزیجات. لایک و کامنت شمره یاد نشه، شیمی جان قربان بشم.